شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد جلی خشک برای مسلمان السلام علیکم و رحمت الله و برکاته. به خوشحالین ابروکجی جارکادی خلکه کانی داشت خلکت برنامه دو بسیار گهشتین هوا ابروکه که رب العالمین حس کرده دیال دو بسیار نبین بسیار آی که بشتن من کچا خویا داشتید بشتن رمضان دا کچا من هات دفمه او و هر وسا زاوای ما پیک و هان مالا ما دیال مجیان ما دست پیک رمضان چند روژی پی و گرتن بشتن روژه که زاوای ما در کفت گوتی وقت زفر و نیورو هات و تیتا و شیطان الملت ویستیار بوی یه بوه کسا که دیو گشتن ده حوالت خراب هات گوته کچا ما گوته پدویت بوم خارنه چکی روژ رمضانه و خلک پروژیه و گوته پدویت بوم خارنه چکی گوته بشتن اوه کچا ما گوته اسنا چکم گوت من او مجبور لیکر که بو چکت بو زاوای ما خارنه چکت و گوت بو چکر و خارن خار کانه از چه بکم کاچل سر منه ام جواب داده بشیم بگمان و بشک خارنا روژه که روژه رمضانه بی عذرک شرعی گناه که مزنه منکرکش منکرت مزنه اما اگر بعذر بید وکی سفره که آن نساخیه که اوه چه دانینه و درست انسان روژه بخوتن اما بی عذر انسان روژه بخوتن اوه گناه که گلک مزنه و او کسی هاری کاریا روژی خورید کتن السر روژی خارناوی هاری کاریاوید کتن او جی مشارک و پشکدارت گناهاویده پشکدارت گناهاویده چونك رب العالمين سبحانه وتعالى يقوتي ولا تعاونوا على الإثم والعدوان. هاری کار نبن سر گناه و خرابیه هاری کاریا سر گناه و خرابیه یا حرامه و خلطه. إذن او کسی هاری کاریا وان کسات کتی روژیت خون. هر تشتکی هبیتن چه خارنه بو چکت آوه که پیشکش بکتن چای که بدته قهوه که بدته تشتکی بدته کو بخوتن هر هاری کاریا که هبیتن اود بیت گناه که مزن هر واسا اف کسی هنه ده پشکدار بیت گناه هاویده پشکدار بیت گناه هاویده. اما روژی اوه ام ده بیشن روژی اوه درسته. یعنی وقتی که وی که چه هنه خارم بو سلام خود چکری روژی اوه وی چنده که هبیتن بس یا گناهکار و پشکدار دوی گناهانه هنه ده. لما اول وری رسالک و نامک بو همی دیک و خشکت ما اوید مال دا خارنه درستت کن اشیار بن او کست مال دا بی عذر روژی بخود چه رنگا خارنه بو چه نکن چه رنگا هاری کاری اوی نکن چونکه هنجی ده پشکدار بن ادوی گناهانه ده. اما هم ده بجنت ای برای پسیار کر پدویتو توبه بکی و پدویتو بولای رب العالمین زفر و وقتی کو تاکی چه خو مجبور لکری کو خارنه بو چه گتن ند بیته اف چنده هنه کر با. اما یا یا درست بود اوه یا درست یا کری اوه یا شریعتی گوتی انما الطاعة فی المعروف گهداریه های بله بس باشیه دا. اما دگونه و خلطیه دا رب العالمین یا گوتی پیغمبر خدا یا گوتی صلی الله علیه وسلم لا طاعة لمخلوق فی معصیة الخالق اد به امریه خدا دا گهداری بو مروف آنای تکرن بو چه مخلوقات آنای تکرن حسی او کس کی بیتن مادام به امریه خدا خلاص اذن آجن ویت یهو ثابتن اد به امریه خدا تعالی دا گهداری چه مروف نکرد. هر وصا بسیار دوه اد بیشتن اری باشد رمضان دا حکمه کسی چی اوه برای خودت فیلم هر وصا برای خودت مسلسلات و حلقه کان حکمه وی کسی چیه رمضان دا برای خدا نوان تشه تنه بکتن. طبعا ام دبیجین بدویه سر مروف روژیر و غیر روژیر جی تقوى خود تعالى بك سبحانه وتعالى اتهمي وقت خوده و یه بیتن شوان تشتویت رب العالمین سبحانه وتعالى حرام کری بگرش بر خدانا فیلمت خراب. Muselselat û helqa, her wisa teswîrêt rîs û yêt nîv rîs, her wisa xwendina meqale û nivîsînêt xirab û yêt bêşerm. Her wisa ew tiştêt derdikevin telefizyona de, ji filma û helqa û tiştêt xirab, ewêt ku muxalifî şerîetê Rebbil Alemîn Subhane we Teala. Her wisa yê hişyar bîtin ji hemî wan tiştêt mijîlker. Çunkî eve dê bine egerek ku dilê wî req bibîtin. Paşî dilê wî nesax bibîtin. Û ev mirovê henê sist bibîtin cêbecêkirina emrêt Rebbil Alemîn de. Sist bibîtin cêbecêkirina wacîbata de. Ji kirina nivêjê, ji girtina rojiyê, ji kirina zikrî û xwendina Quranê. Ev kesê henê dê berev gunehê ve yê serî bît, bû taetê Rebbil Alemîn dê betî lê êtin, çunkî dilê lê req bûy, dilê lê mirî û yê nisax bûy. Bi sebebê van karê tenê Rebbil Alemîn Subhane we Teala ya gotî, Wellezîne la yeşhedûne zûr. Êk ji sîfetê Îbadurrehman eve ye ew hazirî zûr nabin. Zûr hemî karêt xirab û êt munker in. Ew lê hazir nabin, berê xwe danê bo nakin. Lewma mirovê bisurman, rojîgir, çi jin çi zelam hişyar bin. Hişyar bin, berê xwe bidenê. Ma hîn nabînin di Remezanê de ev telefizyonê tenê helqe û film pitir lê tên û zêdetir lê tên. Hew hezra xwe nekiriye carekê sebeb çi ye? Boçî di Remezanê de film lê zêdetir lê tên? Boçî di Remezanê de helqe zêdetir lê tên? De ev fursa hene ewa keftiye destê te de bi sanehî de ji destê te bîne der. De nehêlin tu bi dirista îbadetê Rebbê xwe bikey. De nehêlin tu wextê xwe terxan bikey bo taetê Rebbil Alemîn Subhane we Teala. Bo wî tiştî yê axireta te pê ava bibîtin. Bo wî tiştî yê fayde li te bibîtin. Lewma teqwa Xwedê Teala bike. Ev van î'lanatê tenê û reklamê tenê bi ser de neçe. Ev filmê tenê dê zerarê li te kin. Dinya te dê li te têk din. Her wisa dê te mijîl kin ji qiyameta te. Bo xwe di vê heyvanê de yê mijîl be bi taetê Rebbil Alemîn ve, bi îbadetê Xwedê Teala ve, bi taybetî ha hinde ve em nêzîkî dehêt exîrê dibîn. Însan di van dehê tenê de hiçkêt xwe hilbidetin û dest pavête taetê Rebbil Alemîn û pitir ji rojê dî xwe di îbadetî de zehmet bidetin. Welhemdulîllahî Rebbil Alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.